بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحابته ومن اتبع هداه. أما بعد. بۈگۈنكى تېما: هل حققت العدل يا عمر؟ ھەزرىتى ئۆمەر ئادالەتلىك بىلەن تونۇلغان راشىد خەلىپىلەرنىڭ بىرى بولغاچقا، ئۆزىدىن داۋاملىق ئاشۇنداق ھېسابلىنىپ تۇرۇپتۇ. ئادالەتنى ۋۇجۇدقا چىقاردىڭمۇ، ئى ئۆمەر دەپ خۇددى ئۆزىدىن ھېساب ئېلىۋاتقاندەك خىتاب قىلىۋاتىدۇ. الأمة بخير ما دامت تتمتع بالخير وتسعد به. ئۈممەت خەيرلىك ئالاھىدىلىكى بىلەن سۈپەتلىنىپلا تۇرىدىغان بولسا، ئۇ سالامەت تۇرىدۇ دەيدۇ. بىخەير دېگىنى مۇشۇ يەردە سالامەت تۇرىدۇ دەيدۇ. يەنە خەيرلىك ئۇچرىسا، خەيرلىككە دۇچ كەلسە، بەختلىككە ئېرىشىدىغان بولسا، خەيرلىكتىن ھۇزۇرلىنىدىغان بولسا، خەيرلىكتىن راھەتلىنىدىغان بولسا، ئۈممەت سالامەت تۇرىدۇ دەيدۇ. تتمتع ئەمدى ھۇزۇرلىنىدۇ دېسەكمۇ بولىدۇ. ولقد كان الوقف الذي شرع في الإسلام من النظم الإنسانية الرشيدة والسديدة التي عالجت وتعالج كل خلل في المجتمع عامة وخاصة. ئىسلامىيەتتە يولغا قويۇلغان ۋەقفى تۈزۈمى دەيدۇ. ۋەقفى دېگەن ۋەقفى تۈزۈمىنى دېمەكچى. مەسىلەن، مال-دۇنيانى سېتىۋېتىلمەيدىغان، مىراس قالدۇرمايدىغان، باشقا ھېچقانداق ئۇيان-بۇيان قىلغىلى بولمايدىغان شەكىلدە ئاللا يولىدا ئاتىۋېتىدىغان گەپ. يا پالانى، پالانى، يا ماندا، ماندا، ماندا سۈپەتلىك كىشىلەر پايدىلىنىدۇ، ياكى تالىپلار پايدىلىنىدۇ، ياكى پالانى يۇرتلۇق ھاجىلار پايدىلىنىدۇ، يا مۇساپىرلار چۈشىدۇ، ياكى مۇنداق ئادەملەر چۈشۈپ، مۇشۇ يەردە تۇرۇپ پايدىلىنىدىغان جاي، ياكى مۇشۇنىڭكى غەللىسىدىن، كىرىمىدىن ماندا، ماندا سۈپەتلىك كىشىلەر پايدىلىنىدۇ دەپ، شۇنى سەدىقە قىلىۋېتىشنى ۋەقپى دەيمىز. ئىسلام مۇشۇ ۋەقىپ تۈزۈمىنى يولغا قويغان. ھازىر ياۋروپادا بولسۇن، غەرب دۆلەتلىرىدە مۇشۇ ئىسلام تۈزۈمى يولغا قويغان تۈزۈمدەك مۇشۇ ۋەقپى، شۇنىڭغا ئوخشايدىغان بىر شەكىلدە بىر ئورۇن ياكى بىر ئورگان، مەسىلەن، فوند دېگەندەك بىر نەرسىنى تەشكىل قىلىپ، شۇنىڭدىن نۇرغۇن ياخشىلىقلارنى ۋۇجۇدقا چىقىرىۋاتىدۇ. ئەسلى بۇ ئىسلام يولغا قويغان تۈزۈم، ۋەقىپ تۈزۈمى. مۇسۇلمانلارنىڭ قىلغان ۋەقپىلىرى، خەير-ساخاۋەت ئىشلىرىنىڭ تۈرلۈكلىرى، دوختۇرخانا بولسۇن، مەدرىسە بولسۇن، ياتاق بولسۇن، كەمبەغەللەرگە تاماق بېرىدىغان جاي بولسۇن، ئۇنىڭدىن ھالقىپ تېخى لالما ئىت، مۈشۈك، جانىۋارلارغا تاماق بېرىش، ھايۋانلارنى سۇغۇرۇش ئىشلىرىغىمۇ قىلغان ۋەقپىلىرى بار. مۇشۇ كوچىدا يۈرىدىغان لالما ئىتنى بېقىش ئۈچۈن قىلىنغان ۋەقپىلەر بار. بۇرۇنقى بىزنىڭ مۇسۇلمانلارنىڭ. ئىنسانلار پايدىلىنىدىغان نېمىدىن ھالقىپ، ھايۋانلارنىڭ پايدىلىنىشى ئۈچۈن قىلىنغان ۋەقپىلەر. ھازىر مەسىلەن، سەئۇدى ئەرەبىستانغا بارساڭلار، نۇرغۇن ۋەقپىلەر بار. مەككىدە 15-20سى بار، مەدىنىدە 15-20سى بار. ھاجىلار ياكى مۇساپىرلار ئەشەگە چۈشۈپ، قوناپ، يېتىپ كېتىدىغان ياتاقلار. مۇشۇ ئىسلام يولغا قويغان ۋەقىپ تۈزۈمى قانداق دېسە، من النظم الإنسانية الرشيدة. ناھايىتى ئاقىلانىلىك بىلەن يولغا قويغان ئىنسانىي تۈزۈملەردىن ئىدى دەيدۇ. والسديدة التي عالجت وتعالج كل خلل في المجتمع عامة وخاصة. جەمئىيەتتىكى ئومۇم ياكى خاس بىر كاشىلا بولۇپ قالسا، بىر بوشلۇق بولۇپ قالسا، يا چاتاق ئىش بولۇپ قالسا، شۇنى داۋالايدىغان، شۇ مەسىلىنى ھەل قىلىدىغان ناھايىتى مۇۋاپىق ۋە توغرا ئىنسانىي تۈزۈملەردىن بىرى ئىدى دەيدۇ. سەدىدە دېگەنمۇ دەل جايىدا قىلىنغان دېگەن. وإنه ليعطينا الطرق السليمة للوصول إلى هدف مثمر يمكن لنا من الإصلاح. مەسىلەن، جەمئىيەتتىكى مەلۇم بىر كاشىلىنى، مەسىلىنى ھەل قىلماقچى بولۇپ، ئۇنى ئىسلاھ قىلىپ، تۈزىتىپ، ئوڭشىماقچى بولساق، ئاشۇنى ئىسلاھ قىلىش ئۈچۈن بىزگە مەقسەتكە يېتىدىغان، نەتىجە بېرىدىغان، ئاشۇ نىشانغا يېتىش ئۈچۈن توغرا يول بىلەن بىزنى تەمىنلەپ بېرەتتى دەيدۇ. وينشد لنا البقاء، يەنى بىزگە ئۇزۇن مۇددەت قېلىپ قېلىش، ئەبەدىي قېلىپ قېلىشنى كۆزلەيتتى دەيدۇ. يۇنشىد مۇشۇ يەردە كۆزلەيدۇ، ئۈمىد قىلىدۇ، شۇنى تىلەيدۇ دېگەن مەنىدە. فهذا وقف على المساجد. مىسالغا ئالساق، مەسىلەن، مانا ماۋۇ مەسچىتلەرگە قىلىنغان ۋەقپە. مەسىلەن، بىر باغنى مەسچىتكە ۋەقپە دەپ قويدى. يا دۇكانلىرىنى، مەسچىتنىڭ ئاستىدا يا بېقىندىكى دۇكانلىرىنى ماۋۇ مەسچىتنىڭكى ۋەقپى دەپ ۋەقپە قىلىۋەتتى. مەسىلەن، 100 مىڭ كويغا ئالامدۇ، 1 مىليونغا ئالامدۇ، ئېلىپ بايدىن بىرسى، مانا مۇشۇ مەسچىتكە ۋەقپە دەپ ئاتىۋەتتى. بۇ مەڭگۈلۈك مەسچىت بار، بۇ ۋەقپە بار، ئۇنى ھېچكىم ئۇيان-بۇيان قىلىۋېتەلمەيدۇ. كىرىمى مەسچىتكىلا خەجلىنىدۇ، سەرپ قىلىنىدۇ. رېمونت قىلىمىز، ياسايمىز، تالىپ ئوقۇيدىغان بولسا ئۇنىڭغا خەجلەيمىز، ئىمام مەھدىنىڭ مائاشىنى بېرىمىز، مۇشۇنداق ئىشلىتىلىدۇ. لتؤدى فيها فريضة الله. ھە، مەسچىتلەردە ئاللانىڭ بەلگىلىگەن پەرز ئىبادەتلىرى ئادا قىلىنسۇن دەپ مەسچىتكە قىلىنغان ۋەقپە ماۋۇ. لنؤدي. لنؤدي. بىز ئاي مەسچىتتە ئاللانىڭ پەرزلىرىنى ئىبادەت قىلىشىمىز ئۈچۈن قىلىنغان ۋەقپە دەيدۇ. وهذا وقف على المدارس. مانا ماۋۇ مەدرىسىلەرگە قىلىنغان ۋەقپە. مۇشۇنىڭ كىرىمى مەدرىسىگە سەرپ قىلىنسۇن. بىناسىنى ياساش، رېمونت قىلىش، ئوقۇتقۇچىلارنىڭ مائاشىنى بېرىش، دەپتەر، قەلەم ۋە ھاكازا لەۋازىماتلىرىگە سەرپ قىلىش دېگەندەك. لندرس فيها العلم ونحصله. ئاشۇ مەكتەپلەردە ئىلىم مەرىپەت ئوقۇپ، ئىلىم تەھسىل قىلىشىمىز ئۈچۈن قىلىنغان ۋەقپە دەيدۇ. ونكتسبه منها. ئاشۇ مەكتەپلەردىن بىز ئىلىمنى ئىگىلىشىمىز ئۈچۈن دەيدۇ. وهناك أوقاف على المشافي. يەنە دوختۇرخانىلارغا قىلىنغان ۋەقپىلەر بار دەيدۇ. مەشافى دېگەن شىپاخانا دەيمىزغۇ بىز. شىپاخانىدەك مۇنداق ئورۇنلار. بىمارىستانمۇ دەپ قويۇپتۇ ئۆز ۋاقتىدا. لتعالج المرضى فتعاودهم الصحة والعافية. ئاشۇ شىپاخانىلاردا بىمارلار داۋالىنىپ، ئۇلارغا سىھھەت ۋە سالامەتلىك قايتىپ كېلىش ئۈچۈن ئاشۇ ۋەقپىنىڭ كىرىمى سەرپ قىلىنىپتۇ. وبذا يستطيعون أداء واجبهم في الحياة. مۇشۇنىڭ بىلەن ئۇلار ھاياتتىكى مەجبۇرىيىتىنى ئورۇندىيالايتتى. يەنى ساغلام بولغاندىن كېيىن، ساقايغاندىن كېيىن جەمئىيەتتىكى رولىنى جارى قىلدۇرالايتتى. وهذا النوع هو الوقف للمرافق العامة. بۇ تۈرلۈك ۋەقپىلەر ئومۇم پايدىلىنىش ئورۇنلىرى، مارافىق دېگەن ئۇندا ئومۇم كىشىلەر، ئومۇم خەلق پايدىلىنىدىغان ئاشۇنداق ئورۇنلار، مەكتەپ، دوختۇرخانا، ھەممە ئادەم ئىشلىتىپ پايدىلىنىدىغان ئورۇنلارنى مارافىقۇل ئامما دەيمىز. ئورۇنلار، ئورگانلار دېگەندەك مانا. بۇ ئەمدى كەڭ ئامما خەلقىنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ياسالغان ئاشۇنداق ئورۇنلارغا قىلىنغان ۋەقپىدۇر دەيدۇ. مەكتەپ، مەدرىسە، مەسچىت دېگەن. وهو الوقف الخيري. بۇ ئەمدى خەير-ساخاۋەت ۋەقپى دەيمىز بۇنى. وهو الأصل في أحكام الإسلام. ئىسلام ئەھكاملىرىدا ۋەقپى دېسەك، مۇشۇنداق خەير-ساخاۋەت ۋەقپىلىرى كۆزدە تۇتۇلىدۇ. ئاساسلىقى مۇشۇ. ئۇنىڭدىن باشقا ۋەقپىلەر بولۇپ قالسا، مۇشۇنىڭ ئۈستىگە قۇرۇلغان، مۇشۇنىڭغا ئوخشىتىلىپ قىلغان بولىدۇ. ولم يشرع الوقف الخيري ولا الوصية ولا غيرها إلا لسد حاجات الناس ومطالبهم. ئىسلامىيەتتە ئەمدى يا ۋەقپە ياكى ۋەسىيەت قىلىش ياكى ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق ئىشلار پەقەتلا كىشىلەرنىڭ ئېھتىياجىنى قاندۇرۇش، ھاجىتىدىن چىقىش ۋە ئۇلارنىڭ تەلەپلىرىنى بەجا كەلتۈرۈش ئۈچۈنلا يولغا قويۇلغان. مقدما الأهم على المهم. بەكرەك مۇھىم بولغىنىنى ئازراق مۇھىم بولغاننىڭ ئالدىغا قويغان ھالەتتە مۇنداق يولغا قويۇلغان دەيدۇ. مع مراعاة المصلحة الخاصة والعامة. ئومۇم ۋە خۇسۇسنىڭمۇ مەنپەئەتىنى كۆزلىگەن ھالەتتە. بەزى شەخسلەرنىڭمۇ مەنپەئەتىنى يوقىتىۋەتمىگەن، ئومۇم كىشىلەرنىڭمۇ مەنپەئەتىنى يوقىتىۋەتمىگەن ھالەتتە مۇنداق يولغا قويۇلغان دەيدۇ. دېمەك، بۇ ئەمدى مەجبۇرىي قىلىدىغان نەرسە بولمىغاندىكىن، كىشى ئۆز ئىختىيارى بىلەن قىلىدىغان بولغاندىكىن، بەزى بىر مىراسخورلارنىڭ ھەققىنى كۆيدۈرۈۋېتىپلا مۇنداق ۋەقپە قىلىدىغان ئىش يوق. ھېچكىمگە زىيان بولمىغان ھالەتتە كىشى ئۆز ئىختىيارى بىلەن ئاخىرەتتىكى ساۋابنى كۆزلىگەن ھالەتتە، مال-دۇنيانى ئاخىرەتكە مەن ماڭغۇزغاچ تۇراي، ساۋابى ئايەردە مەندىن بۇرۇن بارغاچ تۇرسۇن دېگەن ئاساستا مۇنداق قىلىدىغان سەدىقە ئەمدى بۇ. وهكذا شاء الله أن يكون الحل والربط. ئاللا تائالا مۇنداق خالىدى دەيدۇ. يەنى چىگىش ۋە يېشىش دەيدۇ. أن يكون الحل والربط في أن تجعل مال الوقف الخيري مصدر المؤسسات العلمية. يەنى خەير-ساخاۋەت ۋەقپىگە تەۋە مال-مۈلۈك ئىلمىي ئورگانلارنىڭ ئاشۇ مەنبەسى قىلىنىشتا ئاساس بولۇشنى خالىدى دەيدۇ ئاللا تائالا. ھەل ۋە رەبت دېگەن ئاشۇنى ھەل قىلىدىغان، ئۇيان-بۇيان قىلىدىغان نەرسە قىلىندى دەيدۇ. مۇئەسسەسات دېگەن ئاشۇنداق ئورگانلار، ئىدارىلەر، قۇرۇلمىلار دېگەندەك نەرسە. ومنشآتنا الصحية، سەھىيە قۇرۇلمىلىرىمىز دەيدۇ. ئورگانلىرىمىز، دوختۇرخانا بولسۇن، ھاكازالار. شۇنىڭ ئاساسىي ئۇلى ياكى مەنبەسى بولۇشتا ئاللا تائالا مۇشۇ ۋەقپىنى ھەل قىلغۇچ نەرسە قىلدى دەيدۇ. والمناط حينئذ هو رفع الخلل. مانات دېگەن باغلىنىدىغان تۈۋرۈك دېگەندەك، ھە؟ بۇ يەردە ھازىر ئاساس نېمە دېسەكمۇ بولىدۇ. مانات دېگەن. شۇڭا بۇ يەردىكى ئاساسىي مۇھىم مەسىلە ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ رەفئۇل خەلەل. بۇ يەردىكى ھەر قانداق بوشلۇقنى يوقىتىش، كاشىلىنى تۈگىتىش دېگەن. ۋە تەكمىلىن نەقس، كەم-كوسىنى تولۇقلاش. ۋە سەددىل ھاجە، ئېھتىياجنى قامداش. مۇشۇ ۋەقفىدىن مەقسەت شۇ. مانات دېگەن ئەسلى بىر نەرسىنىڭ تۈگۈنى دېسەكمۇ بولىدۇ. ھە؟ كىشىنىڭ تۈگۈنى، ئاساسى، تۈۋرۈكى، باغلايدىغان تۈۋرۈك دېگەندەك. بهذا الإدراك السليم نرسي قواعد البناء السليم للمجتمع. مۇشۇنداق توغرا چۈشىنىش بىلەن بىز جەمئىيەتنىڭ ساغلام قۇرۇلۇشىنىڭكى ئۇلىنى سالىمىز دەيدۇ. نۇرسى دېگەن مۇشۇ يەردە ئۇل سالىمىز دېگەن مەنە. ونضمن سلامته، ۋە ئۇنىڭ ساغلاملىقىنى، سالامەت، ساق بولۇشىنى كاپالەتكە ئالىمىز. ولقد أبلى خلفاء المسلمين في هذا المضمار بلاء حسنا. مىدمار دېگەن مۇشۇ ساھەدە دېسەك بولىدۇ. ياكى دەل مەنىسىنى دېسەك، ئات چاپتۇرىدىغان مەيداندا، بەيگە مەيدانىدا ھەر بىر ئاتنىڭ يۈگۈرىدىغان سىزىقى بارغۇ. ئاشۇ سىزىقنىڭ ھەر بىرىنى مىدمار دەيمىز. بەيگە مەيدانىدىكى ھەر بىر ئاتنىڭ يولىنى مىدمار دەيمىز. دېمەك، بۇ يەردە ھەممە پادىشاھلار، خەلىپىلەر بەسلىشىدىغان بىر بەيگە مەيدانىدا ئىكەن بۇ. مۇشۇ بەيگە مەيدانىدا مۇسۇلمان خەلىپىلەر ياخشى نەتىجىلەرنى قولغا كەلتۈردى دەيدۇ. خۇددى مەسىلەن، كاپىرلارنىڭ پادىشاھلىرى، ھەر مىللەتنىڭ پادىشاھلىرى بولسا، ھەممە پادىشاھ بەسلىشىپ مېڭىۋاتىدۇ. مۇشۇ بەسلىشىش بەيگە مەيدانىدا مۇسۇلمان خەلىپىلەر ياخشى نەتىجىلەرنى قولغا كەلتۈردى. وعلى رأسهم أمير المؤمنين عمر بن الخطاب. بۇلارنىڭ بېشىدا مۆمىنلەرنىڭ ئەمىرى ئۆمەر ئىبنۇل خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇ بار ئىدى. الذي كان يلمس حاجة الرعية بنفسه. بۇ خەلىپە پۇقرالارنىڭ ئېھتىياجىنى ئۆزى تەكشۈرۈپ ھېس قىلاتتى. يەلمەسۇ دېگەن ئۇندا ئۆزى بىۋاسىتە شۇنىڭغا قارايتتى. تۇتىدۇ دېگەن مەنىغۇ. يېقىندىن كۆزىتىپ بىلەتتى دېگەن مەنىدە. فيجعل لهم ما يكفيهم. شۇنىڭ بىلەن بەرگىنىمىز يەتمەيدىكەن بۇنىڭغا. نورما بەرسە مەسىلەن، مائاش بەرسە بۇ يەتمەيدىكەن دەپ، يېتەرلىكىنى بېرىپتى دەيدۇ. ولا يألو جهدا. يەئلۇ دېگەن تەقسىر مەنىسىدە. لا أألو جهدا دېسە، كۈچ چىقىرالايدىغان تۇرۇقلۇق بۇ كۈچۈمنى سەرپ قىلماي مۇنداق ساقلىۋالمايمەن دېگەن بۇ. لا يألو جهدا دېگەن پۈتۈن كۈچىنى ئايىماي چىقىرىپتۇ دېگەن بۇ. ولا يدخر وسعا. ۋۇسئ دېگەنمۇ ئىمكانىيەت مەسىلەن. ئىمكانىيىتى بار تۇرۇپ، ئۇنى ئۆزى باستۇرۇپ يېتىۋالمايدۇ دېگەن گەپ. ئەسلى يەددەخىر دېگەن توپلىۋېلىش، يىغىۋېلىش دېگەن مەنىدە. لېكىن بۇ يەردە كۈچىنى، ئىمكانىيىتى چىقارماي باستۇرۇپ يېتىۋېلىپ، سەرپ قىلماي تۇرۇۋالىدىغان ئىش يوق دەيدۇ. ھەممە كۈچىنى چىقىرىپتۇ دەيدۇ. ولعل من الطريف في ذلك، بىر خىل لەتىپە شەكىلدە، تەرىف دېگەن مۇشۇ يەردە لەتىپىلىك، قىزىقارلىق، مۇنداق بىر ۋەقەلىكلەرنىڭ جۈملىسىدىن مۇنداق ئىشمۇ بار ئىدى. في ذلك المضمار، مۇشۇ ساھەدە، أن نسمع سيرة سيدنا عمر بن الخطاب رضي الله عنه. مۇشۇ ساھەدە غەلىتە يا قىزىقارلىق لەتىپىدەك بىر ۋەقەلىكلەرنىڭ جۈملىسىدىن بىزنىڭ كاتتىمىز ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ ئەنھۇنىڭكى تەرجىمىھالىنى ئاڭلىساق، ئاشۇنداق ۋەقەلىكلەر بار ئىدى. مەسىلەن، بينما كان يتفقد الرعية، پۇقرالارنى مۇنداق كۆزىتىپ، تەكشۈرۈپ قىلىۋاتقان چاغدا، إذ استوقفه، توساتتىن، ئۇشتۇمتۇت ئۇنى بىر بوۋاق بالىنىڭ يىغا ئاۋازى توختىتىپ قويدى. شۇنداق پۇقرالارنى كېچىدە چارلاپ ئايلانغان ۋاقتىدا بىر كىچىك بالىنىڭ يىغىسى ئاڭلاندى. ئاڭلاپ توختاپ قالدى. بۇ بالا نېمىشقا يىغلايدىغاندۇ دەپ. بكاء لطفل منبعث من دار كان يمر عليها. بۇ يىغا ھەزرىتى ئۆمەر قېشىدا ئۆتۈپ كېتىۋاتقان بىر ئۆيدىن كېلىۋاتىپتۇ دەيدۇ. انبعث دېگەن قوزغىلىپ چىقتى دېگەن. إذ انبعث أشقاها. فظن عمر، ھەزرىتى ئۆمەر بۇ يىغىنى ئاڭلاپ، أن بكاء الطفل قد يكون ليقظته من نومه. بۇ كىچىك بالىنىڭ ئۇيقۇسىدىن، چالا ئۇيقۇدا ئويغىنىپ كەتكەن بولسا، يىغلىغاندۇ دەپ ئويلىدى باشتا. فاستوقف نفسه لحظة. شۇڭا ئۆزىنى بىردەم توختىتىپ تۇردى. بىردەم دا توختاپ تۇراي قېنى دەپ توختىتىپ تۇردى. حتى يفرغ الطفل من بكائه. بالا يىغلاپ پەسەيسۇن، ئاندىن ماڭاي دەپ توختاپ تۇرۇپتۇ. ولكن الطفل لم يكن ليفرغ. لېكىن بالا ئۇ يىغىسىدىن ھېچ توختايدىغاندەك ئەمەستى دېگەن. ولكن الطفل لم يكن ليفرغ. ئۇ بالا ئۇ يىغىسىدىن توختايدىغاندەك ئەمەستى. فاضطر عمر، شۇڭا ھەزرىتى ئۆمەر مەجبۇر بولدى. أن يطرق الباب في أدب ورفق. شۇڭا يىغلاۋەرگەندىكىن، توختىمىغاندىكىن، ھەزرىتى ئۆمەر ئىشىكنى ئاستا قېقىشقا مەجبۇر بولدى. فلما فتحت له ربة البيت، شۇ ئۆينىڭ ئىگىسى بولغان ئاشۇ خېنىم ئۆينىڭ ئىشىكىنى ئاچقان چېغىدا، ھەزرىتى ئۆمەرگە ئېچىپ بەرگەن چېغىدا، سألها في تلطف وهوادة. تەلەتتۇف دېگەن ناھايىتى مۇلايىملىق بىلەن، ھەۋادە دېگەن ئۆزىنى توختىتىپ، تەمكىنلىك بىلەن ئۆزىنى تۇتۇۋالغان ھالەتتە، ئەمدى ئايال قورقۇپ كەتمىسۇن دېدى-دە ئەمدى. ئىشىكنى قېقىپلا، داڭ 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 چىقىپلا، پاڭ پاڭ گەپنى قىلسا، ئايال قورقۇپ كېتىشى مۇمكىن. يا أم الطفل، ئەي بالىنىڭ ئانىسى، قد آلمني بكاء الطفل. ما بالىنىڭ يىغىسى مېنى بىئارام قىلدى، ئازابلىدى. وإني لفي معونتك. مەن سىزنىڭ ياردىمىڭىزگە تەييار. ياردەم قىلىدىغان ئىش بولسا مەن قىلاي. قالت الأم: شكرا لك يا سيدي على هذه المروءة. شۇڭا ئۇ ئانا دەپتۇ، ۋاي خوجام، سىلىنىڭ بۇ ئادەمگەرچىلىكلىرىگە رەھمەت. سەييىدى دېگەن ئەمدى، ئەمدى خوجام، ھۆرمەتلەپتۇ. مەن قەشقەر دەيدىغۇ، نەشتەردەك سەن خوجام دەيدۇ. لېكىن ماۋۇ ئەمدى بۇرۇنقىنى خوجام دەپ ھۆرمەتلەپ دېگەن گەپ. وإن عمر لم يفرض للأطفال نصيبا في بيت المال إلا حين يفطمون. ھەزرىتى ئۆمەر، يەنى خەلىپە، بۇ ئايال ھازىر ئۆمەرنى تونۇمايدۇ. ھەزرىتى ئۆمەرگە ئادەمگەرچىلىكلىرىگە رەھمەت، ئىلتىپات قىپلا رەھمەت، ياردەم قىلاي دېگەنلىرىگە. يەنى مەسىلە يەردە، بۇ بالىنىڭ يىغىسى نەدىن كېلىدۇ دېسە، خەلىپە ئۆمەر بالىلارغا مائاش بەلگىلىگەن دەيدۇ. بۇ مائاشنى پەقەت ئەمچەكتىن ئايرىغان چاغدا ئاندىن مائاش كەلگىلى تۇرىدۇ. يەنى نورما دەيمىز. نورمىنى بىلىسەنغۇ؟ بۇرۇن 18 جىڭ، 6 جىڭ ئالىدىغان نورما بار. 18 جىڭ قوناق، 6 جىڭ بۇغداي ئۇنى. ھەر ئايدا بىر كىشى ئاشۇنداق ئالىدۇ. 1-2 جىڭ ياغ، ئۇن پونكىتىدىن ئۇنداق ئالىدىغان ئىش بار. بولغاندا ھەر ئايدا بىر مائاش بەلگىلىگەن چوڭلارغا. ھەر بىر كىشىگە. ئاي، بۇ ۋاقىتمۇ ئەمچەكتىن ئايرىلغان چاغدا بىر كىشى سۈپىتىدە ئۇنىڭغا مائاش كېلىدىكەن. لېكىن ئەمچەكتىن ئايرىلمىغان ھالەتتە، يەنى 2 يىل دېسەك، 2 ياش ئەمچەكتىن ئايرىلمىغان بولسا، ئۇنىڭغا مائاش يوقكەن. بۇ بالىنىڭ ئەمدى مائاش بولمىغاندىكىن، يېمەك-ئىچمەك نېمىدە قىينىلىپ قېلىپ، بەزى ئاچ قېلىپ، شۇڭا يىغلاۋاتقان يىغا ئىكەن. ئۆمەر بەيتۇلمالدىن ئاچ كىچىك بالىلارغا نىسبەتەن پەقەت ئەمچەكتىن ئايرىلغان چاغدا ئاندىن مائاش بېرىمىز دەپ بەلگىلىگەن دېدى. لهذا فقد فطمت طفلي لشدة حاجتنا وفقرنا وعوزنا. شۇڭا مەن ما بالىغا بۇرۇنراق مائاش بەلگىلەمدىكى دەپ، بۇ بالىنى بۇرۇنراق ئەمچەكتىن ئايرىۋەتتىم. دېمەك، مانچە يىل، دېمەك، قاچان ئەمچەكتىن ئايرىلسا، مائاش بېرىمىز دەيدىكەن. شۇڭا 2 يىل ساقلاپ ئولتۇرماي، تېزرەك مائاش يېسۇن دەپ، نامرات بولغاچقا، ئېھتىياجىمىز بولغاچقا، مەن بۇرۇنراق ئەمچەكتىن ئايرىۋەتكەن. ئەۋز دېگەنمۇ ئېھتىياج. شۇڭا مىسىرلىق نېمە دەيدۇ؟ ئەۋز ئى دەيدۇ. پەسىھ تىلمۇ شۇ. ئى دېگىنى مازا دېگەن بولىدۇ. أي شيء دېگەن بولىدۇ. أي شيء تحتاجه دېگەن مەنىدە. مازا تۇريد ياكى سەئۇدى ئەرەبىستاندا إيش تبغى دەيدۇ. ئايز ئى دەيدۇ. ئايز ئەمەس بۇ. ئەۋز. ۋې بىلەن. ئاۋز. پەسىھ تىل مانا. پائىل شۇنداق ئاۋز چىقىدۇ. ولم يأت أوان فطامه بعد. ئۇنى ئەمچەكتىن ئايرىيدىغان ۋاقىت تېخى كەلمىگەن. مەن ئاشۇ مائاشنى تېزرەك قولۇمغا ئالامەنمىكىن دەپ بۇرۇن ئايرىۋەتكەنتىم. شۇڭا بۇ بالا يىغلايدۇ. ئۇنى ئەمچەكتىن ئايرىغان ۋاقىتلاردا ھېچ بولمىسا بىر ھەپتە ئاشۇنداق بۇ بالا چىدىيالمايدىغان ئەھۋال بار. سمع رضي الله عنه ذلك فاستأذن لنفسه. ھەزرىتى ئۆمەر بۇ گەپنى ئاڭلاپ، ئۆزى ئۈچۈن ئايالدىن ئىجازەت سورىدى. خوش، مەن چىقاي ئەمىسە، ئاللاھۇ ئەئلەم. واتجه نحو المسجد ومكث به حتى الفجر. سونا مەسچىت تەرەپكە مېڭىپ، مەسچىتتە بامداتقا قەدەر تۇردى. يسبح الله ويستغفره. ئاللا تائالا ئۈچۈن تەسبىھ ئېيتىپ، ئاللا تائالانى پاكلاپ ۋە ئاللا تائالادىن مەغپىرەت تىلىدى. ويقول، ئۇ مۇنداق دەيتتى شۇ مەسچىتتە. وا سوءا لعمر. ۋاي ئىسىت، ئۆمەرگە نېمە دېگەن يامانلىق بۇ دېگەن. سۇ دېگەن يامانلىق. ۋاي، نېمە دېگەن يامان ئىش بۇ ئۆمەر ئۈچۈن؟ ئەھۋال چاتاق ئۆمەرنىڭ دېگەن. كم قتلت من أولاد المسلمين يا عمر؟ سەن مۇسۇلمانلارنىڭ ئەۋلادلىرىدىن نەچچىنى ئۆلتۈرۈۋەتتىڭ، ئەي ئۆمەر؟ بىلەمسەن؟ ماذا يكون جوابك حين يسألك ربك؟ رەببىڭ سەندىن سوئال سوراق قىلغان چاغدا جاۋابىڭ نېمە بولىدۇ؟ هل حققت العدل يا عمر في أمة ولتك شؤونها؟ پۈتۈن ئىشلىرىنى ساڭا تاپشۇرۇپ، سېنى ئاندا خەلىپە قىلىپ قويغان بىر ئۈممەت ئىچىدە سەن ئادالەتنى ۋۇجۇدقا چىقىرالىدىڭمۇ، ئى ئۆمەر؟ ووكلت لك أمرها، يەنى پۈتۈن ئىشىنى ساڭا تاپشۇرۇپ، سېنى ئاشۇ ئىشلاردا ۋەكىل قىلغان بىر ئۈممەتتە ئادالەتنى ۋۇجۇدقا چىقىرالىدىڭمۇ دەيدۇ. أيكون جوابي بأني لم أفرض للرضيع في بيت المال نصيبا وقد فرضت لغيره؟ ئاللا سوراپ قالسا، مېنىڭ جاۋابىم، مەن ئېمىدىغان بالىغا مائاش ياكى نورما بەلگىلىمەپتىكەنمەن، باشقىلارغا بەلگىلەپتىكەنمەن دەپ مۇنداق يوشۇرۇپ تۇرامىنمۇ؟ دېمەك، ھەزرىتى ئۆمەر ئەنسىرەپ قاپتۇ. بۇنىڭ قىيامەتتە سورىقىنى قانداق بېرەرمەن دەپ. وما كان يطلع عليه الفجر ويؤم الناس للصلاة ويصلي بهم. تېخى تاڭ ئاتا ئاتماي، ئۇ كىشىلەرگە ئىمام بولاپ بامداتنى ئوقۇمايلا، إلا وقد أصدر أمره إلى من ينادي الناس على ضوء النهار. نامازنى ئوقۇپ بولۇپلا شۇ چاغدا پەرمان چۈشۈردى دەيدۇ. يەنى تاڭ يورۇغاندىكىنلا كىشىلەرگە پەرماننى يەتكۈزىدىغان جاكارچىنى چىقىرىپ، جاكارلاپ تۇتقۇزۇپ، پەرماننى يەتكۈزدى. لا تعجلوا فطام أولادكم فقد فرض عمر لكل مولود من يوم ولادته نصيبا. سىلەر بالىلىرىڭلارنى ئەمچەكتىن ئايرىشقا ئالدىراپ كەتمەڭلار. چۈنكى ھەزرىتى ئۆمەر ھەر بىر بوۋاق تۇغۇلغان كۈندىن تارتىپ ئۇنىڭغا نورما بەلگىلىدى. ئەمچەكتىن ئايرىمىساڭلارمۇ، تۇغۇلغان كۈندىن تارتىپ مائاشى كېلىۋېرىدۇ، خاتىرجەم بولۇڭلار دەپ جاكارلاتقۇزدى دەيدۇ. بهذا يعطينا عمر رضي الله عنه الدرس الأول في تكييف الحالة الاجتماعية. مۇشۇنىڭ بىلەن ھەزرىتى ئۆمەر بىزگە ئىجتىمائىي ئەھۋاللارنى ئاشۇنداق مۇۋاپىقلاشتۇرۇش، تەكيىف دېگەن مۇشۇ يەردە تەڭپۇڭلاشتۇرۇپ، مۇۋاپىقلاشتۇرۇپ توغرىلاش دېگەن مەنىدە. ئاشۇنداق توغرىلاشتا، مۇۋاپىقلاشتۇرۇشتا، تەڭشەشتە دېگەندەك، ھە؟ تەڭشەشتە بىرىنچى دەرسنى بىزگە بەرگەن بولدى. شۇڭا ھاۋانى تەڭشەيدىغان نەرسىمۇ، خىتايچە كۇڭتياۋ دېسە، يەنى تەكيىف دەيدۇ ياكى مۇكەييىف دەيدۇ. ئۇيغۇرچە؟ ھاۋا تەڭشىگۈچى. ھاۋا تەڭشىگۈچى. لېكىن ئۇنى ھېچكىم ئىشلەتمەيدۇ. ھاۋا تەڭشىگۈچى. كۇڭتياۋ دەيدۇ. شۇ چىرايلىق ئاڭلىنىدىغان ئوخشايدۇ. ئۇيغۇرچىسى بولسا ئۇيغۇرچىسىنى دېسەك. للأشخاص. دېمەك، ھەر بىر شەخسنىڭ ئىجتىمائىي ئەھۋالغا قاراپ، شۇ ئەھۋالنى تەڭشەپ، مۇۋاپىق ۋە قىيىنچىلىقنى ھەل قىلىش مەسىلىسىدە ھەزرىتى ئۆمەر بىزگە بىرىنچى دەرسنى بەرگەن بولدى. وضمان معيشتهم، ئۇلارنىڭ تۇرمۇشىغا كاپالەتلىك قىلىشتا. كذلك نراه بعد أن اتسعت رقعة الإسلام وكثرت الفتوحات في عهده. يەنە ھەزرىتى ئۆمەرنىڭ مۇنداق قىلغانلىقىنى كۆرىمىز دەيدۇ. ئىسلامنىڭ زېمىنى، رۇقئە دېگەن مۇشۇ زېمىن، ئىسلام تېررىتورىيەسى، زېمىنى كېڭىيىپ كەتكەندىن كېيىن، فۇتۇھاتلار، يەنى ئىسلام ئېچىش ئەھۋاللىرى كۆپ بولۇپ كەتكەندىن كېيىن، ئاشۇ ھەزرىتى ئۆمەرنىڭ زامانىدا، جعل في المال حقا لجميع المسلمين. ئاشۇ مال-مۈلۈكتە پۈتۈن مۇسۇلمانلارنىڭ ھەققى بار. چۈنكى ئۇ كىرىم بەك چىقاردى. باشقا پۈتۈن پادىشاھلىقلارنىڭ ھەممە دەپنە-دۇنيا، مال-مۈلكى ھەممىسى كېلىۋەرگەندىكىن، ئارقا-ئارقىدىن ئۇ مال-دۇنيا ھەددى-ھېسابسىز بولۇپ كەتتى. شۇ ھەممە مۇسۇلمانلارغا نېسىۋە تارقىتىپ بەردى دەيدۇ. فقام برصد الميزانية العامة للشؤون الاجتماعية. شۇلار زۆرۈر ئىشلارغا، دۆلەتنىڭ زۆرۈر ئىشلارغا ئىشلىتىشتىن سىرت، يەنە ئىجتىمائىي ئىشلار ئۈچۈن ئومۇمىي بىر سېلىنما بېكىتتى دەيدۇ. رەسد دېگەن ئاشۇنىڭغا قارىتىپ قويدى. مانا ماڭا ئىشلىتىلىدۇ دەپ شۇنىڭغا تەقلەپ قويدى دەيدۇ. مىزانىيە دېگەندە مۇنداق سېلىنما. مەسىلەن، بۇ يىل بىز مائارىپقا مانچە مىليون خەجلەيمىز، يەنە ما ئىشقا مانچە مىليون خەجلەيمىز دەپ، شۇنىڭغا بەلگىلەپ قويغان پۇلنى مىزانىيە دەيمىز. وضمان الموارد الكفيلة بحاجات الناس ومرافقهم. خالايىقنىڭكى ئېھتىياجىنى ۋە ئۇلارغا لازىملىق ئانداق ئورگان، ئورۇنلارنى تولۇقلاپ بېرىلىشىگە كاپالەتلىك قىلالايدىغان كىرىملەر، كاپالەتنى ئۆز ئۈستىگە ئالدى. شۇنىڭ زامىن بولدى دېگەندەك، ھە؟ ضمان دېگەن. ئاشۇ كاپالەتلىك قىلدى، ئۆز ئۈستىگە ئالدى، ئىگە بولدى دېگەندەك. فأدرك الجميع بأن كلا منهم عليه واجب يؤديه. شۇڭا ھەر بىر كىشى ئۆزىنىڭ ئۈستىدە مېنىڭ مۇنداق قىلىشىم كېرەك، مۇنداق بىر مەجبۇرىيىتىم بار دەپ بۇنى چۈشىنىپ يەتتى. وله في نظير ذلك حق يأخذه. ۋە ئۆزىنىڭ ئادا قىلىش مەجبۇرىيىتى بار بولغاندىكىن، ئۇنىڭ قارشىلىقىدا ئالىدىغان ھەققىمۇ بار، بۇنى چۈشىنىپ يەتتى. سەن بىر كىشىلىك بۇرچۇڭنى ئادا قىل، دۆلەتكە قارىتا. دۆلەت ساڭا ھەققىڭنى تولۇق بېرىدۇ. قدم عمر أحدث النظم وأدقها في السياسة الاجتماعية. ھەزرىتى ئۆمەر ئىجتىمائىي سىياسەت، يەنى ئىجتىمائىي ئەھۋالنى ياخشىلاش ئۈچۈن قىلىنىدىغان سىياسەت ئىشلىرىدا ئەڭ ئىنچىكە، ئەڭ تەرەققىي، ئەڭ ئىلغار دەيمىز. ئەھدەس دېگەن ئەڭ يېڭى دەيمىز، لېكىن شۇ چاغدا يېڭى بولغان بىلەن بۇ ئەڭ ئىلغار تۈزۈم شۇ چاغدا. شۇنىڭ بىلەن قانداق قىلدى؟ فدون الديوان. شۇ دىۋاننى يازدۇردى. دىۋان دېگەن پۈتۈن ئىشچى كادىرلارنىڭ، ئەسكەرلەرنىڭ تىزىملىكى يېزىلىدىغان ۋە ئۇلارغا بېرىلىدىغان مائاش يېزىلىدىغان دەپتەر. ھۆكۈمەتنىڭ تۈمى دەپتىرى. ھەزرىتى ئۆمەر شۇنى ئوتتۇرىغا چىقارغان. بۇرۇن ئۇنداق نېمە يوقتى. بەلكى باشقا مىللەتلەردە باشقا شەكىلدە بولۇشى مۇمكىن. لېكىن مۇسۇلمانلار، ئەرەبلەردە ئۇنداق ئىش يوقتى. ھەزرىتى ئۆمەر شۇنداق ئويلاپ، مۇنداق قىلمىساق بولمايدىكەن دەپ، پۈتۈن مائاش ئالىدىغان ئىشچى كادىر، ئەسكەر ۋە ھاكازانى، ئەمەلدارنى تىزىملاپ، پۈتۈن پۇقراغا مائاش بېرىدىغان بولغاندىكىن، پۈتۈن پۇقرانىمۇ تىزىملاپ، ئەنگەلدۈرۈپ، ھە، ما ئائىلىدە مانچە كىشى بار، پالان پالانى بۇ مائاش ئالىدۇ. ما مەھەللىدە مانچە كىشى بار، بۇ پالان پالان مائاش ئالىدۇ. ما قەبىلىدە، ما جامائەتتە مانچە كىشى دەپ ھەممە كىشىنى دەپتەرگە تىزىملاتتى. مۇشۇ دىۋان ئەمدى. ياكى نوپۇس كۆتىكى دەيمىز، ئاشۇنداق كىشىلەرنىڭكى تىزىملىكى چۈشۈرۈلگەن دەپتەر. شۇنى يازدۇردى. ونظم مرتبات الجند. ئەسكەرلەرنىڭ مائاشلىرىنىمۇ رەتكە سالدى. وأرزاق الولاة والعمال. ۋالىيلارنىڭ ۋە ئەمەلدارلارنىڭكى مائاشىنىمۇ رەتكە سالدى. ئەرزاق دېگەنمۇ ئەمدى مائاش. يەنى رىزقى. ھەر ئايدا ئالىدىغان رىزقى دېسەك، بۇ ھەر ئايدا ئالىدىغان مائاش پۇلى. ئەمدى ئۇممال دېگەن بۇ يەردە ئىشچى ئەمەس. بۇرۇنقى نېمىدە، مەسىلەن، پالان خەلىپىگە مۇنداق ئىشنى، ما ئەمەلنى تۇتۇپ بەردى، ما ئىشنى ئىشلەپ بەردى دېگىنى، شۇ ئەمەل تۇتتى، ئەمەلدار دېگەن مەنىدە ئۇممال دېگەن، ھە. مەسىلەن، خەلىپىنىڭ ئۇممالى دېسەك، بۇ خەلىپىنىڭ ئۇندا بەلگىلىگەن ئەمەلدارلىرى، ۋالىي، شەھەر باشلىقى، ناھىيە باشلىقى، قازى ۋە ھاكازانى ئۇممال دەيمىز. وباستتباب السياسة المالية والنظم الاقتصادية، ئەمدى ئىقتىسادىي تۈزۈملەر ۋە مالىيە سىياسەتلىرى ناھايىتى جايىغا چۈشكەندىن كېيىن، ئىستىتباب دېگەن ئەمدى جايىغا چۈشتى، مۇقىم بولۇپ كەتتى دېگەن مەنە. ئەمدى بولغاندىن كېيىن، استتب الأمن، خاتىرجەملىكمۇ ئەنە جايىنى تاپتى. والنظام في عهده، ئىنتىزام، ھەممە ئىش رەتكە سېلىنىپ، جايىدا بولۇپ كەتتى. ھەزرىتى ئۆمەرنىڭ زامانىدا. واستقرت له الأمور، ھەممە ئىش ھەزرىتى ئۆمەرنىڭ قولىدا مۇقىم بولۇپ كەتتى. مۇقىملىق بولدى. وعاش الناس يؤدون الحقوق، كىشىلەر باشقىلارنىڭ ھەق ھوقۇقلىرى بولسا ئۇنى ئادا قىلىدىغان، ويلتزمون الواجبات في ظل من السياسة المالية التي حققت التوازن الاجتماعي. ئىجتىمائىي تەڭپۇڭلۇقنى ۋۇجۇدقا چىقارغان مالىيە سىياسىتى سايىسى ئاستىدا ئۆز مەجبۇرىيىتىنىمۇ ئادا قىلىدىغان، باشقىلارنىڭ ھەققىنىمۇ بېرىدىغان بولۇپ كەتتى. والتي أخذ بها ساسة المال وقادته من بعده. ئۆمەر ئوتتۇرىغا چىقارغان مالىيە سىياسەتلىرىنى ھەزرىتى ئۆمەردىن كېيىنكى خەلىپىلەر تۇتۇپ ماڭغانتى دەيدۇ. يەنى مال سىياسىتىنى بەلگىلەيدىغان سىياسىيونلار ۋە ئۇنىڭ رەھبەرلىرى تۇتۇپ ماڭغانتى. وبهذه السياسة المالية الحكيمة، مۇشۇ ھېكمەتلىك دەپ قارالغان مالىيە سىياسىتى بىلەن، استطاع عمر أن يرسم أرقى النظم وأسماها. تۈزۈم قۇرۇلمىنىڭكى ئەڭ تەرەققىيسى، ئەڭ ئۈستۈن ئورۇندا تۇرىدىغىنىنى سىزىپ چىقتى دەيدۇ. مۇشۇ تەدبىرلىك ۋە پۇختا مالىيە سىياسىتى بىلەن ئەڭ تەرەققىي، ئەڭ ئىلغار قۇرۇلمىنىڭ خەرىتىسىنى سىزىپ چىقتى. وفطاحل علماء الاقتصاد حين يمرون بهذه الكياسة من تاريخ عمر. فطاحل دېگەن كاتتىلىرى، چوڭلىرى. فەتھەل، فەتاھىل. خۇددى شائىرنى دېسەك، فۇھۇلى شۇئارا دېدۇققۇ. مانا بۇ فەتاھىل دېگەن ئۇلەما دېگەن مەنىدە. ئىقتىساد ئۆلىمالىرىنىڭ ئەڭ كاتتىلىرى، كىياسە دېگەن زېرەكلىك دېگەن مەنىدە. ئۆمەرنىڭ تارىخىدىكى مۇشۇ زېرەكلىك، مۇشۇ ئۇستىلىقنىڭ قېشىدا ئۆتكەن ۋاقتىدا، يەنى مۇشۇنى تەتقىق قىلىپ، مۇشۇنىڭغا قارىتا مۇنداق توختىلىپ ئۆتكەن ۋاقتىدا، يخفضون الرؤوس إكبارا وإجلالا. ئىقتىسادشۇناسلار، ئىقتىسادشۇناسلار ئەمەس، مۇشۇنىڭ ئەڭ كاتتىلىرى، ئەڭ چوڭلىرى ھەزرىتى ئۆمەرنىڭ تارىخىدىكى مۇشۇنداق مالىيە سىياسەتلىرىگە قارىتا ئۇستىلىق ۋە زېرەكلىك ئەھۋاللىرىنى كۆزىتىپ، شۇنى تەتقىق قىلغان ۋاقتىدا ئۇنىڭغا قارىتا ھۆرمەتلەپ، باشلىرىنى تۆۋەن تۇتۇشىدۇ، باشلىرىنى سەڭگىلىتىشىدۇ. أمام ما أكدته عدالته بأن في المال حقا ثابتا لكل الناس. ئاشۇ ھەزرىتى ئۆمەرنىڭ ئادالىتى تەكىتلىگەن مۇشۇ مەزمۇن ئالدىدا بېشىنى تۆۋەنسىتمەي چارە تاپالمايدۇ. يەنى بۇنى زادى ھەقىقەتەن كاتتىلىقىنى ئېتىراپ قىلماي قالمايدۇ. بۇنىڭ ئادالىتى نېمىدىن ئىبارەت دېسە، ھەر بىر كىشىنىڭ مۇشۇ مال-مۈلۈكتە، دۆلەتنىڭ خەزىنىسىگە كىرگەن مال-مۈلۈكتە، ئەلۋەتتە، پۈتۈن پۇقرالار ئۈچۈن پايدىلىنىدىغان ئورۇنلارغا سەرپ قىلىنىدۇ. يەنى ئېشىپ قالغىنىنى قانداق قىلىدۇ؟ يەنى ساقلىۋالماي، يا ئۆزى يەپ كەتمەي، پۇقرالارغا تەڭ تەقسىم قىلىپ بېرىدىغان مۇشۇ ئادالەتتە كېيىن كەلگەن ئىقتىسادشۇناسلار بۇنى ئېتىراپ قىلماي تۇرالمايدۇ. والله أعلم بالصواب. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.